أقبلت بنت الحسب واخت النشامة، جديد وحصريا اسمها من صيت أهلها كاسبين، للتواصل افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف ذاخرين، اسمها منواف كما الظبي العدامة، حامة الخفلات هي عقل وسكينة، قدرها غالي ولها كل احترامه، فارقة عن جيلها من وقت وحينه. جديد وحصريا على استوديو الأماسي. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها جديد وحصريا على استوديو الأماسي. للتواصل جوال رقم 055، اسمها منواف كالظبي العدامة، حامة الخفرات هي عقل وسكينة، قدرها غالي لها كل احترامه، فارقة عن جيلها من وقت حينه. اسمها منواف كالظبي العدامة، حامة الخفرات هي عقل وسكينة، قدرها غالي لها كل احترامه، فارقة عن جيلها من وقت حينه. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. بناتها حازن على كل الوسامة، وبناتها بالزين كله تملكين، بناتها حازن على كل الوسامة، وبناتها بالزين كله تملكين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. والسموحة كان يلحقنا ملامة، لا مدحنا غير صيت شايفين، والسموحة كان يلحقنا ملامة، ولا مدحنا غير صيت شايفين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، الطريق اللي تجي بفارشين، اقلطي والبيض يرخن اللثامة، البنت شيخ بالمواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، الطريق اللي تجي بفارشين، اقلطي والبيض يرخن اللثامة، البنت شيخ بالمواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. اسمها منواف كالظبي العدامة، حامة الخفرات هي عقل وسكينة، قدرها غالي لها كل احترامه، فارقة عن جيلها من وقت حينه. اسمها منواف كالظبي العدامة، حامة الخفرات هي عقل وسكينة، قدرها غالي لها كل احترامه، فارقة عن جيلها من وقت حينه. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. بناتها حازن على كل الوسامة، وبناتها بالزين كله تملكين، بناتها حازن على كل الوسامة، وبناتها بالزين كله تملكين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. والسموحة كان يلحقنا ملامة، ولا مدحنا غير صيت شايفين، والسموحة كان يلحقنا ملامة، ولا مدحنا غير صيت شايفين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد وخزامة، بنت شيخ في المواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، الطريق اللي تجي بفارشين، اقلطي والبيض يرخن اللثامة، بنت شيخ بالمواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، الطريق اللي تجي بفارشين، اقلطي والبيض يرخن اللثامة، بنت شيخ بالمواقف داخلين. أقبلت بنت الحسب واخت النشامة، اسمها من صيت أهلها كاسبين، افرشوا في دربها ورد.